الله. حضرت امام مهدي نماز پڙهائيندو ۽ عيسيٰ عليه السلام ان جي پويان مديني شريف ۾ نماز پڙهائيندو رهندو. حضرت عيسيٰ جيڪڏهن نبي ٿي اچي ها ته نبي ڪنهن ٻئي جي پويان نماز ڪونه پڙهندو آ. حضرت عيسيٰ امتي ٿي ايندو تڏهن امام مهديء جي پويان نماز پڙهندو. منهنجو موضوع ته اڃا هلي ٿو پر هاڻي امام مهدي جي ڳالهه آئي آ ته ڪجهه توهان کي هڪڙو مسئلو ٻڌائي ڇڏيان. ٻڌندؤ الائي ڪونه؟ چڱو ڀلا ڪن کولي ويهي ٻڌو. امام مهدي سڀئي توهان سڀئي گڏجي چئو ته امام مهدي ايندو. ڏاڍي ڏاڍي. اسان ۾ ۽ هن پارٽيء ۾ فرق آ. هو وري ڇا چوندا آهن؟ آيو آ. تڪڙ نه ڪر، ٻروچڪي نه ڪورڪي. ٻروچ ڪٿي تڪڙا آهن؟ ڇتي ڪوري واري تڪڙ. اسان ٿا چئون ته امام مهدي ايندو. چئو امام مهدي. ڏاڍي چئو. هو چون ٿا ته آيو آ پر سالن کان وٺي ڪري غار ۾ لڪو ويٺو آ. ڇو لڪو آ؟ دشمنن جي ڀؤ کان ته متان دشمن مون کي ماري نه وڃن. اڪيلو ڪونه ويٺو آ، اهو قرآن جيڪو الله پاڪ جل جلاله عم نواله نبي پاڪ پاڻ اصحابن ۽ علي کي پڙهايو هو. مولا علي شير خدا اهو قرآن گڏ ڪيو هو. ان قرآن کي علي المرتضيٰ اصحابن جي آڏو پيش ڪيو. اصحابن چيو ته تو وارو قرآن اسان ڪو نه وٺنداسين. پوء علي المرتضيٰ چيو اهو قيامت تائين قرآن نه ڏسندؤ. علي المرتضيٰ اهو قرآن لڪائي ڇڏيو. آخري ٽائيم تي امام حسن کي ڏنئي. امام حسن آخري ٽائيم تي حسين کي ڏنو. حسين اهو قرآن لڪائي امام زين العابدين کي ڏنو. امام زين العابدين اهو قرآن حضرت امام محمد باقر کي لڪائي ڏنو. امام محمد باقر اهو قرآن امام جعفر صادق کي لڪائي ڏنو. تان اهو هلندو هلندو حضرت امام حسن عسڪري وٽ قرآن آيو، يارهين امام وٽ آيو. ان يارهين امام اهو قرآن پنهنجي پٽ حضرت امام مهديء کي لڪائي ڏنو ته سنڀالجان ڪنهن کي ڏيکارجان نه. انهي قرآن سوڌو غار ۾ سامرا جو علائقو آ، منصر في الغار ان غار جو نالو آ، انهي ۾ امام مهدي قرآن سوڌو لڪو ويٺو آ. ايندو تڏهن جڏهن 313 پڪا شيعا امام جا مريد پيدا ٿيندا پو قرآن کڻي ٻاهر ايندو. سبحان الله. مان هيء جيڪا ڳالهه ڪري ويس نه، خبر ناهي جيئرو آهيان سڀاڻي تائين يا نه، ڪا خبر ناهي. پر جيسيتائين خدا مون کي حياتي ڏني، مان انهي ڳالهه جي ڏيکارڻ جو ذميوار آهيان. ۽ ڪتاب به هنن جو هوندو اسان جو نه. هن پارٽي جو ڪتاب هوندو اسان جو ناهي. اها ڳالهه انهن لکي آ. هاڻي توهان مان منهنجا دوست مڏ وارن کان پڇان ٿو، الله کي حاضر ناظر سمجهي ٻڌاء ته حق جو امام لڪندو آ يا ميدان ۾ لهندو آ؟ زور سان چئو سبحان الله، ڏاڍي چئو سبحان الله. ۽ اهو به توهان کي فرق ٻڌايان ٿو. ته حضرت امام مهدي اسان اهل سنت و جماعت جي عقيدي مطابق امام حسن جي اولاد مان ايندو پر هو چون ٿا ته نه امام حسين جي اولاد مان آيو آ پر لڪو ويٺو آ. مان چوان ٿو جيڪڏهن حسين جي اولاد منجهون آيو ته پوء ڀٽائي صاحب ٿو چوي ته سورهيه گڏيا سورهيه کڙڳ کلون ڪن هڻن ڌڙ ڌڙن تي هاڪارين هڻن ڪرن ڪنڌ نچن رڻڳ جو راڙو ٿيو. زور سان چئو سبحان الله. ڪامل ڪربلا ۾ آيا سورهيه شير. جنهن کي ڳالهه وڻي سو سبحان الله چوي. ٻيهر چئو سبحان الله. ڪامل ڪربلا ۾ آيا سورهيه شير. ماري مسيرن سان ڍونڍ ڪيائون ڍير. عطا دهليا ات دلير پسي حملو مير حسين جو. زور سان چئو حسين بهادر آ. ڏاڍو چئو حسين، ڏاڍو چئو حسين، زور سان چئو حسين زنده باد حسين، زور سان چئو حسين. او منهنجا پيارا دوست عزيز جي حسين زنده آ ۽ زنده باد آ ۽ شير آ ته شير جي اولاد گدڙ ڪانه ٿيندي آ، ٻاجهريء مان ٻاجهري ڄمندي، جوئر مان جوئر ڄمندي، مڱن مان مڱ ڄمندا، منهنجا دوست ڪمند مان ڪمند ڄمندو، ڪڻڪ مان جو ڄمندا. ڇا چيم؟ ليما فقير؟ ڪڻڪ مان جو؟ نه. ڇا ڪڻڪ مان؟ ڏاڍي چئو نه. علي به بهادر، حسن به بهادر، حسين به بهادر، زين العابدين به بهادر، چئو سبحان الله. امام محمد باقر به بهادر، امام جعفر صادق به بهادر، امام حسن عسڪري تائين هليو وڃ، اهي به بهادر ته ضرور انهن جي ٻج مان جيڪو پيدا ٿيندو سو به بهادر هوندو نه. اهو وري لڪ کان دشمنن کان لڪي وڃي غار ۾ ويهي رهيو آ. ظلم ته اهو ڪئين جو پاڻ ته سر بچائين پر مسلمانن کي قرآن کان محروم ڪري ڇڏيائين. قرآن سوڌو هليو ويو. پاڻ ته لڪو ويٺو آ پر قرآن به لڪايون ويٺو آ. ۽ هنن جا ذاڪر ٻاڪر ڇا چوندا آهن؟ عجل الله فرجه عجل الله فرجه عجل الله فرجه معنيٰ الله جلدي ڪڍيس. الله جلدي ڪڍيس خدا اندر غار مان ڪڍيس. اڙي جن جا امام غارن ۾، تن جو عقيدو ڪچو آ، جن جا امام بهادر ميدانن ۾، تن جو عقيدو سچو آ. سڀئي چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلّم عليڪ يا حبيب الله منهنجي مديني واري سائين ائين به فرمايو آ ته منهنجو ٻچڙو امام مهدي جڏهن ايندو دنيا جي تختي تي ته هن جو نالو منهنجي نالي جهڙو هوندو. ان جي ابي جو نالو منهنجي ابي جي نالي جهڙو هوندو. ان جي امان جو نالو منهنجي امڙ جي نالي جهڙو هوندو. ماڻهو چوڻ لڳا قبلا تون پاڻ هوندين ڇا؟ پاڻ فرمائن ٿا مان نه هوندس منهنجو ٻچڙو هوندو. پاڻ فرمائن ٿا جيئن دنيا ظلم سان ڀريل آ، دنيا ۾ ڪا ڪارو جهان لڳو پيو آ، ظلم سان ڀري پئي آ، ايئن منهنجو ٻچڙو مهدي جمل ايندو، ان ظلم واري دنيا کي عدل سان ڀريندو. جيئن عمر فاروق جي دور ۾ بگهڙ ۽ ٻڪري گڏ چرندا ها. چوي ٿو امام مهدي جي زماني ۾ به ٻڪري ۽ شينهن گڏ چرندا. ٿورو ٿورو ڏينهن ته اڃا مون کي ڳالهائڻو آ. ڪن ڏي تون سڻ شان حضرت عمر، ٻڪري ڪون چروايا رل نهر. ٻڪري ڪون چروايا رلي نهر، نهر معنيٰ بگهڙ، ٻڪريء کي چاريائين بگهڙ سان گڏ. ڪن ڏي تون سڻ شان حضرت عمر، ٻڪري ڪون چروايا رلي نهر. اڃا تائين قبر وچ پي ڪنبندي قبر. سبحان الله. اڃا تائين قبر وچ پي ڪنبندي قبر، عدل ڏيک نوشيرو حيران هي، فخر ڪل رسولان دا وڏا شان هي، فخر ڪل رسولان دا وڏا شان هي، عرب تے عجم دا او سلطان هي. عرب تے عجم دا او سلطان هي، فخر ڪل رسولان دا وڏا شان هي. جيئن عدالت ۾ امير عمر پنهنجو نالو روشن ڪيو، امام مهدي به پنهنجو عدالت ۾ نالو روشن ڪندو. ٿورو ڏاڍي سبحان الله چئو ته مسئلو ٻڌايانء. هيڏ نهاريو. اسان جو اهو عقيدو آهي جيڪو ٻڌي. هاڻي هن پارٽي جو ٻڌ امام مهدي اچڻ سان ڇا ڪندو؟ امام مهدي جڏهن غار مان نڪرندو 313 پنهنجا شيعا گڏ ڪري ميدان ۾ ايندو. پوء اچڻ سان سنين جا، سنين جا ڇا؟ روزا کسيندو، نمازون کسيندو، حج کسيندو، زڪواتون کسيندو، تهجد کسيندو، اشراق کسيندو، جيڪي به نيڪي جا ڪم سنن جا هئا، اهي کسي امام مهدي شيعن کي ڏيندو، شيعن جون زنائون، شيعن جون چوريون، شيعن جون گلائون، شيعن جون بي نمازايون، جيڪي به دنيا جا برا ڪم شيعن وارا هن، اهي وري شيعن کان کسي سنن جي ڳچيء ۾ وجهندو، عدل قائم ڪندو. هن اليڪشن ۾ ووٽ ڏنا هوندؤ، پوء توهان جي مرضي جنهن کي وڻيو تنهن کي. مان جيڪڏهن هتي بيهان ها، توهان کي پنهنجو شيڊول ٻڌايان ها. بابا توهان سڀ مون کي هتي ڪهڙيون ڪهڙيون ذاتيون آهيو؟ چانڊيا، ڀٽا، هيسباڻي، سانگي، انڙ، سيال، ڪوري، شر ته ڪونهن نه، ڇٽا پيا هو. سومرا. هاڻي مان جيڪڏهن هتي بيهان نه. ۽ توهان کي توهان مونکي ووٽ ڏجو ٻيلي مهرباني ڪري مونکي ڪامياب ڪيو. ڇا ڪندين مفتي صاحب توکي جو ڪامياب ڪيو ته ڇا ڪندين؟ چي انصاف ڪندس انصاف. ڪهڙو انصاف ڪندين؟ انهي سڀني ذاتن جون ٻنين جا کاتا ڦيرائي پنهنجي نالي ڪري ڇڏيندس. مولوي مظهر مونکي ووٽ ڏيندا؟ تون به ڪونه ڏيندين. رڳو مان کي توهان ميمبر ٺاهيو، ميمبر ٺهندو ويندس، ڇا ڪندس؟ پهريون ڪم سڀني جون ٻنيون کاتا ڦيرائي سڀ پنهنجي نالي. اها عدالت آ يا ظلم آ؟ ڏاڍي ته چئو منهنجا ابا. واهه ڙي امام مهدي تو تان قربان وڃان، منهنجو محمد مصطفيٰ ته فرمائي، منهنجو ٻچڙو دنيا کي ظلم کان پاڪ ڪندو ۽ عدل سان جهان ڀريندو. پر هيء پارٽي. چوي ٿي ته امام مهدي پهريون ڪم اهو ڪندو جو سنين جون عبادتون کسي شيعن کي ڏيندو ۽ شيعن جون بدعمليون ڪنا ڪم کسي سنين جي ڳچي ۾ وجهندو. او ادا اهو ته ظالم جو ڪم آهي عادل جو ڪم ناهي. اوهان سڀ هٿ مٿي کڻي چئو ته اهڙو مهدي اسان کي نه کپي. ڏاڍي چئو، هٿ سڀئي مٿي کڻو ته مان ڏسان. نه کپي چئو اسان کي نه کپي، اسان کي اهو مهدي کپي جنهن جي تعريف رسول الله فرمائي آ. جنهن جي لاء امام الانبياء فرمايو آ ته جيئن دنيا ظلم سان ڀريل هوندي ايئن عدل سان اچي امام مهدي دنيا کي ڀريندو. ۽ ٻي وري ڳالهه ڪهڙي ٿا ڪن، ٻيو ڪم امام مهدي اچڻ سان اهو ڪندو جو رسول الله جي روضي تي اچي چوندو الصلوة والسلام عليڪ يا رسول الله پوء نبي سائين روضي مان نڪري ايندو ۽ سڀ کان پهريان امام مهدي جي هٿ تي بيعت رسول الله ڪندو.